شباب تصويره ما تبعوا. هاي عشيرة البمحل والبنمر والجغايبة وباقي عشائر الديم والعبيد كلها متهيئة للهجوم. عافية النشامة عافية. الله ينصركم ان شاء الله. بين عيون هاي عشائر الانبار، هاي عشائر الانبار تقدمت على الهجوم على القصيريات، واليوم ان شاء الله ان شاء الله اخر نفس لهم اليوم الهيد ان شاء الله، ان شاء الله اليوم الهيد. عافية الزلم، عافية كل العشاير اللي شاركت ويانا، ما نخص عشيرة واحدة. تطع منهم آثما أو كفورا. حيهم حيهم حيهم. واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له سبحه ليلا.